مصطفى صديق اكبر ہے کمال بشر نور زلولا صديق اكبر ہے حبیب اللہ حبیب مصطفى صديق اكبر کمال بشر نور زلولا صديق اكبر فنایت اس قدر ہے مصطفیٰ کی ذات میں حاصل کہ لگتا ہے محمد مصطفیٰ صديق اكبر قدر ہے مصطفیٰ کی ذات میں حاصل کہ لگتا ہے محمد مصطفیٰ صدیق اکبر اماموں نے صحابہ نے بھی جن کو پیشوا مانا کہ ہر ایک رہنما کے رہنما صدیق صدیق اکبر ہے کرم ہم پہ لاسانی عطائے منفرد سب ہمارے سلسلے کے سربراہ صدیق اکبر ہے کرم ہم پہ لاسانی کرم ہم پہ ہے لاسانی عطائے منفرد سب سے یوں کہ ہمارے سلسلے کے سربراہ صدیق اکبر ہیں کید سان شان صدیق اکبر دا مدحا قرآن صدیق اکبر دا مدحا قرآن صدیق اکبر دا عید سام شان صدیق اکبر دا عید سام شان صدیق اکبر دا مدحا قرآن صدیق اکبر دا قرآن صدیق اکبر دا مدحا قرآن صدیق اکبر دا ساری زندگی نفل نمازا پڑھ دے رو قدم قدم تے شکر تے سجدے کر دے رو قدم قدم تے شکر تے سجدے کر دے رو پر نہیں لکھنا احسان صدیق اکبر دا نہیں لکھنا احسان صدیق بے شک مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا نہیں لکھنا احسان صدیق اکبر دا قرآن صدیق اکبر دا سرکار دے قدماں دا
صدقہ اسی کھا رہے ہاں اسی پی رہے ہاں اسی ساری عمر نہیں لا سکدے اسی ساری عمر نہیں لا سکدے احسان صدیق اکبر دا او نہیں لگنا احسان صدیق اکبر دا نہیں لگنا احسان صدیق اکبر دا سلطان سکندر جوہی نے بادشاہ سلطان سکندر جوہی نے منگتا کل جہان صدیق اکبر دا منگتا کل جہان صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا قرآن صدیق اکبر دا مدحا قرآن صدیق اکبر دا چوبی سال دامن تان کے آندے نے چوبی سال دامن تان کے آندے نے کرما والے خیر کرم دا کرما والے خیر کرم دا پاؤندے نے جاری فیضان صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا دادا تے سرکار دا لنگر جاری ہے دادا تے سرکار دا لنگر جاری ہے رج رج کے پئی کھاندی خلقت ساری ہے رج رج کے پئی کھاندی خلقت ساری ہے دسترخان صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا گھبران دی لوڑ نہیں راضی مینوں ہن گھبران دی لوڑ نہیں کرسی قلم میزان صدیق اکبر دا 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 قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا کیونکہ مختار کل نے خود انہیں مختار کل بنایا ہے کرسی قلم میزان صدیق اکبر دا کرسی قلم میزان صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا مدحا خان قرآن صدیق اکبر دا ولایت تے سلطانیاں کردا اے تخت ولایت تے سلطانیاں کردا اے منگتا جو سلطان صدیق اکبر دا منگتا جو سلطان صدیق اکبر دا منگتا جو سلطان صدیق اکبر دا سبحان اللہ جو سلطان صدیق اکبر دا منگتا جو سلطان صدیق اکبر دا جگنالو بے مثل جناب دی یاری ہے جگنالو بے مثل جناب دی یاری ہے لا
سانی ایمان صدیق اکبر دا لا سانی ایمان صدیق اکبر دا لا سانی ایمان صدیق اکبر دا اگر ابو بکر کا ایمان اہل زمین کے ساتھ تولا جائے تو ابو بکر کا ایمان ان سب پر بھاری ہو جائے سبحان اللہ لا سانی ایمان صدیق اکبر دا لا سانی ایمان صدیق اکبر دا لاسانی ایمان صدیق اکبر دا لاسانی ایمان صدیق اکبر دا چارے یار نبی دے عاشق کوئی دس نہ چارا ورگا نہ رب سونے پیدا کیتا اینا جان نی سارا ورگا جان نسارا ورگا نا کوئی ہویا نا کوئی ہونا اینا چوہا یارا ورگا آزم شان صدیق کی پوچھنے آزم شان صدیق کی پوچھنے وہ یار ہزارا ورگا سانی ایمان صدیق اکبر دا قرآن صدیق اکبر دا مدحہ قرآن صدیق اکبر دا باب جناب دی صفتہ والے کھلے لے باب جناب دی صفتہ والے کھلے لے باب جناب دی صفتہ والے کھلے لے جب ہمارے آقا سیدنا محمد مصطفیٰ نے فرمایا کہ نیک خصلت 307 ہے تو سیدنا صدیق اکبر نے عاجزی میں عرض کیا یا رسول اللہ کیا کوئی ایک صفت ان میں سے مجھ میں بھی ہے تو ہمارے آقا نے کیا فرمایا تھا اے ابو بکر تمہیں مبارک ہو تم میں تو سب کی سب موجود ہیں سبحان اللہ باب جناب دی صفت والے کھلے لے باب جناب دی صفت والے کھلے لے نوحِ غزلہ گیت قصیدے بھلے لے چھڑیا جد عنوان صدیق اکبر دا مدحہ خاں قرآن صدیق اکبر دا مدحہ خاں رحمان صدیق اکبر دا مدحہ خاں قرآن صدیق اکبر دا مدحہ خاں قرآن